سلام كم تكونوا جايز كافيلين لهم عن تغني بحديش فيديو تميزنا لنا خمس ريور لهم لهم عنتي وصيلة خزاوروكمي وسينزل له ويست إدمنتون مول استبعد بوتاي خريكم وسينزل له مالتيو زبوتا زي أب حد أوان زعبي مول زنبرة أب زحج أوان كاني أب نورز أمريكا زعبي موليو وكالاي زعبي مالتي سوري كم ريور لهم أب زماب كالاي زعبي موليو قداماي مول أوف أمريكا كالاي كاني ويست إدمنتون مول مالتيو أزوي سفيحو حموشنة 3 مليون سكوير فيت بوتا زحازة ايو كمون عمتاوي كساب 30 مليون بصحتي زلوو مولي مالتي سلازي ابزو مولزي كاب تزنقاسه خساب تزعبي شوبين ديهم كتبلو كمون بمزنقع كون خليو كاب تزعبي خساب تزنقاسه كله دلي خادي سنلو سلازي كلكم بصحين غلنا جن بعغمي او واحد غزي كلت فيله زلو قريكم كفتني نايلوم عندي مزوارا ويست إدمنتون مولي هاد كونس لسامو داتام سايزنحو حدش يدعوكينكم كم تلومود سابسكرايب قورو let's go Tipo kafiri تأتقل لغا دايركتري اللوبزي نابتاقت كدازر لغا تسحيفكا من قد خعبركا خيلي وي ماب اب زلعلي كم تسألكا خيلي مالتي احنا قن كل لسلانو بلاير لينا እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ህፃውንቲ ብዙሕ መዘናግዒታት ኢሉ ኣሎ كم تقدم دبلكم زمول زي حدا أوانة زعبي مول نيريو مغنياتو استخفتو لعمة مرات شحن شعة ميتين سوانيان حدا يو تخفيتو مالتيو سلازي نوي حجيريو حدا أوانة زعبي مول نيريو مالتيو زمول زي بتريبل 5 جروب استباليو زونونو ويكا اون زقبرو مالتيو زيوم كا ناي إسرائيل أيو داوي يعني مزوم جروب زيوم ويكا ناي نالبات بسئلهم تاريخيبيو أبز سكرين كم تصلكم إيه شوبينج تقبر أبز تسوقنا يبلكان عبيت تكالات كابتزن أسخ سابز العلى فلاي زي براند ناي كداونتي ناي چانالو زبلج لج نجارات بوملو أبزاي تسوقنا نيخا مالتي كم بسيقولوا لكم بزح براند تاتالو مالتي كالا أبزي تيوتا كم بسيقولوا لكم تيوتا وانا أبزي تكالالو ناي تيوتا وريدنا خنريال لنا تيوتا ترايون يكونن بزحات تكالات ناي ميكينا ابزي ستور اللون مالتي فولكس واجن ون كاليتي همستري ورا لكم فولكس واجن ون الله بزحات تكالات ناي ميكينا ون الله مالتي زبزولو درافاي كتفلطو ريهم إلفيسي ينير إلفيس تمشاتاي انتاي موخ قبر جزية لواتاي إلهم دريفهم ولون إلفيس يبال زغاني ناي سبعاتات أرماز نبرا ناي من أسياتي ناي سبعاتات سوساتات نولو بس ريو زلكم كدراش الله أقاتامي حدا عبي شو ونالو وزح سب زكاتاتلو شو نايزيوم تريوم دلكم بيست اوف فريندز ريونيون يقولالو نايزيوم تريوم دلكم فريندز تبالو شو الله ناي منتايوم تاي عينت شو يدلهم قلني شيرين يمن ملس وزح سبي زكاتاتلهم بايدو يا بدراش وزح سبي زلو نمسي ور لهم
እቲኦም ኣብቲ ስቴጅ ዝኾኑ ንሶም እዮም። በዚ ከዓ ብዙሕ ሰብ ኣሎ ትሪእዎ ዘለኹም። ኣብዚ ትሪእዎ ዘለኹም ሰፊሕ ቦታ ከዓኒ ኣቐዲመ ከምቲ ዝበልኩኹም ኣነ ንኣማሴ ስለ ዝመፀኹ ዳርጋ ብዙሕ መደባት የለን፣ ግን ነቲ ዝወዓለ ናይ መደብ ድዩ ናይ ካልእ ካልእ እዮም ዳኣልይዎ ደለዉ ማለት እዩ። ኣብዚ ግን ኣብ ካናዳ ዝዓበየ ስፖርት ኣይስ ሃኪ እዩ። ኣይስ ሃኪ ናይ በረድ ከምዚ ዓይነት ፀወታ እንድሕር ሪኢኹሞ ዝበለፀ ዝዓበየ ፀወታ እዩ። ካልእ ድሕሪ እዩ ዝስራዕ። ስለዚ ከምኡ ድፃወትሉ ካልእ ካልእ ዝተፈላለየ ኣክቲቪቲስ እውን ይግበረሉ እዩ። ከምኡ ድፃወትሉ ቦታ እዩ። እዚ ትሪእዎ ዘለኹም ከዓ ቲኤንቲ ይበሃል። ናይ ቻይና ሱፐር ማርኬት እዩ። ስለዚ ናይ ቻይና ኣስቤዛ ናይ ቻይና ብምሉእ ምግብታት ናይ ቻይና ብዘሎ ኣቲና ቸክ ክንገብር ንኽእል ኢና። ገለ ንኣሽቱ ኩርኩር ገለ እንተረኸብና ኣክቹዋሊ ኩርኩር ድበሃል የለን ኣብዚ ከም ዝሪእኩም ዘለኹም ትሪእዎ ዘለኹም ናይ ደርሆ ችክን ችክን እዩ ዝብል ዘሎ መብዛሕትኡ ግን ኣይፍለጥን እዩ። መብዛሕትኡ ሽሙ ስለ ዘይፈልጦ ኣነ ከዓኒ ገሊኡ ከልቢ ዝተፈለየ ሽም እዩ ዘለዎ። ጎግል ተጌርኩሞ ሕጂ ናይ ዶግ ስጋ እንታይ ይበሃል ኢልኩም ሰርች እንድሕር ጌርኩሞ ካልእ ሽም እዩ ዝፀንሓካ። ስለዚ ህሉ ኸውን እዩ ብሓፂሩ እዚ ምህላው ኣይተርፍን እዩ። ባህሎም እንዲ ኣይተርፍን እዩ። ኤኒዌይስ ቲኤንቲ ዝበሃል እዚ ዓብዪ ሱፐር ማርኬት ናይ ቻይና እዩ። ካልእ ኣብዚ ትሪእዋ ዘለኹም ኣብ ማእከል ኮፍ ዝበለት መርከብ ኣላ። ኦልድ መርከብ ነዊሕ ዓመታት ዝገበረት መርከብ ከምዚ ትሪእዋ ዘለኹም ታሪኻ ክፈልጥ ደልየ ነይረ፣ ግን ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ምውድኡ ስለ ዝመፅኹ ዝሓቶ ብዙሕ ሰብ እውን የብሉን። ግን ዝዓበየት ዓባይ መርከብ ሶሪ ማለት እዩ። እንታይ ዝዓበየ መርከብ ግን ኦልድ መርከብ ማለት እዩ። ብዕድመ ዓባይ መርከብ ብዕድመ ዓባይ መርከብ ኣብዚ ትሪእዋ ዘለኹም ግርማ ኮይናቶ ኣላ ነዚ ሞል ማለት እዩ። ብጀካ እዚ እዛ መርከብ እዚ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ዶልፊን ኣሎ ብቐትሪ ምናልባት ከምዚ ዓይነት ስእሊ ከምዚ ዓይነት ቪድዮታት ኣብ ዝተፈላለዩ እንታይ ባህር ኢኹም ትኮኑ ትኽእሉ ኢኹም ናይ ዶልፊን ምርኢት ዝካየደሉ ቦታታት እውን ኣሎ ብዚ ማለት እዩ። ብዙሕ ኣክቲቪቲስ ኣለዎ ብቐትሪ ማለት እዩ። ኣክቹዋሊ ናይ ምሸት ስለ ዝመፀኹ እዩ ዳርጋ መብዛሕትኡ ናብ ምዕፃው ዝኸይ ዘሎ። ኣብዚ ትሪእዎ ዘለኹም ከዓ ዓበይቲ ሲኔማታት ኣለዉ። ስለዚ ዝተፈላለዩ ፊልምታት ክትሪእሉ ትኽእሉ ማለት እዩ። ሓንቲ ሲኔማ እውን ኣይኮነትን 2-3 እዩ ዘሎ መስለኒ ኣብዚ። ምክንያቱ ዝተፈላለዩ ቦርድስ ትሪእዎ ኣለኹም ኣብዚ ክትሪእዎ ትኽእሉ ካብ 6:55 ክሳብ 9:50 ኣብ ሶሉሽን ትብል ፊልም ኣላ። ኣብዚ ከዓኒ ካብ 6:40 ገለ መለ ከዓኒ ካልእ ፊልምታት ኣሎ። ስለዚ ዝተፈላለዩ ሲኔማታት ኣለዉ እዚ ማለት እዩ። ኣብዚ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም እንታይ ዓይነት ፊልምታት ኣለዉ ኣብ ሰዓቱ ማለት እዩ። ከምቲ ቀዲመ ዝበልኩኹም ብዙሓት ዓበይቲ ትካላት ኣለዉ። ባሌንሲያጋ ኣብዚ ትሪእዎ ኣለኹም፣ ከምኡውን ቲፍኒ ኤንድ ኮ ቲፍኒ ጓል ዓድና ከይመስለኩም። ቲፍኒ ናይ ጆለሪ ኣልማዝ ናይ ክሳድ ናይ ኢድ ናይ ገለመለ ኣልማዝ ክትገዝኡ ልካ ናይ ኣልማዝ ናይ ጆለሪ እንታይ ዝበሃል ትካል እዩ ፍሉጥ ዓቢ ትካል እዩ። ቲፍኒ ኤንድ ኮ በሃል ካብዚ ምስረት ኣብ 100 ዓመት ዕድመ ዘለዎ እዩ ቲፍኒ ዝበሃል ናይ ኣልማዝ ማለት እዩ። ካልእ እውን ኣብ ውሽጢ ሞል ከም ትሪእዎ ዘለኹም ሰርፊንግ ኣሎ። ስፖርት ንበሎ ወላ ምዝንጋዕ ንበሎ ኩሉ ሓደ እዩ። ስለዚ ማይ ናይ ምንስፋፍ እንታይ ዝበሃል ዝገብሩ ወይ ከምኡ ዓይነት ናይ ስፖርት ሰርፊንግ ዝበሃል ውድድር እውን ኣለዎ። ብሓፈሻ ስፖርት እዩ ምዝንጋዕ እዩ። ስለዚ ኣብ ውሽጢ ሞል እውን ከም ትሪእዎ ዘለኹም ሰፊሕ ናይ ሰርፊንግ እንታይ ዝበሃል ኣሎ ማለት እዩ ቦታ ኣሎ። ስለዚ ጋይስ ብዓቕምና ዌስት ኤድመንተን ሞል ዝመስል እዚ ኩሉ ክበፅሖ ይከኣልኩን ኣድካሚ እዩ። ነዘን ዝበፅሕክዎን ጥራይ ከመይ እግረይ ሞይት ኣለኹ እንተትፈልጡ። ስለዚ ብጣዕሚ ኣድካሚ ዌስት ኤድመንተን ሞል ብሓፂሩ ዝመስል ማለት እዩ።
اكشوالي after نايم شس لازم تصوم تقدم مدب نغركم من دارجا بملو فوت هيكون وي كان معصاوي يركب له مالتي كان تريو لهم زندا ريستورانت ترايو مولو تخفيت له سلازي هم عندي فيديوز مثل نيرو ويس إدمنتون مول زي مثل انجوي ماشيكم تزاناغو نايلو عندي فيديوز مثل نيرو صاب نيكس مدم رغب بيس